وش اتک مراگش ءَ۔ وش اتک۔ خیر وش ات، طبیعت جوڑ۔ ڈاکٹر ذوالفقار بلوچ ایگزیکٹو ڈائریکٹر ایں شیخ زاید اسپتال سریاب روڈ ءَ، اور دراجیں مدتے ءَ میڈیکل شعبہ ءَ آئی ءِ سیادی ایں، اور آ یک مزنیں اسپتالے ءِ انتظامی حوالہ ءَ ذمہ واریاں پورا کنگ ءَ ایں۔ ما ڈاکٹر ءَ اے بابت ءَ گپ جنیں گوں۔ شرپدار اشکنوکاں، دگہ یک مہمانے کہ مدام مئے دیوان ءَ کیت ایں، ڈاکٹر ابابا بلوچ۔ ڈاکٹر ابابا، وش اتک مراگش ءَ۔ منت وار واجہ زاہد صاحب کہ تو مارا توار پر کو۔ خیر وش۔ ڈاکٹر ابابا اے وقت ءَ ڈی ایچ او ایں کیچ ءِ، ڈسٹرکٹ کیچ ءِ، اور جان سلامتی حوالہ، صحت ءِ حوالہ، اویئرنس دیگ ءِ حوالہ ہر وقت ءَ ہر شعبہ، خاص کر صحت ءِ فیلڈ ءِ توکا ہواریں گوں۔ ما بندات ءَ ڈاکٹر تئی نیمگ ءَ رویں۔ انو من چوکو کہ مئے اولی ٹاپک ڈینگی وائرس ءِ بابت ءَ ایں، مکران گیشتر کیچ ءَ یک مزنیں نادراہی تالان بوتا، تو ایشی بابت ءَ مئے شرپداراں کمو سرپدی بدئے وائرس ءِ حوالہ۔ ڈینگی حوالہ ءَ کہ استیں ہمے زیادہ تر عوام ءَ را ایشی پریونشن یعنی ایشی گرودار ءِ بارے معلوم بہ بیت۔ جی۔ تو ایشی پریونشن ءِ خاطر ءَ کہ استیں ڈی ایچ او صاحب و نشتہ دیماتر ءَ شمار مطلب فردر ڈیٹیل ءَ ایشی بارے ءَ گوشیتیں۔ جی، جی۔ تو عوام ءَ را ایشی بارے ءَ آگاہی بہ بیتیں اور ایشی کہ استیں گرودار ءِ واسطہ، ایشی پریونشن ءِ واسطہ، جی۔ ایشی روکتھام ءِ واسطہ گیشتر اقدام بہ بنت۔ باز جوان۔ جی شرپداراں، ڈینگی وائرس ءِ دارگ مطلب جان سلامتی حوالہ احتیاط کنگ، لحاظ کنگ تو المی ایں۔ بابت ءَ گوشاں کہ علاج و لازمی انت، مردم کاں بیمار بی اسپتال رو، بلے ساری ءَ وتی پہریز ءَ بکن تو بیماری ءَ چی، نادراہی ءَ چی رکی۔ تو اے بابت ءَ ما گیشیں گپ جنیں۔ واجہ ڈینگی وائرس ءِ بابت ءَ خاص کر کیچ ءَ یک مزنیں آبادی ءَ آماچ کتا، مھلوک اوں تکلیف ءِ تہا ایں۔ تو اوورآل ڈینگی وائرس ءِ بابت ءَ مئے شرپداراں سرپد دے۔ جی۔ درستیں ساری ءَ ما زاہد صاحب تئی منت واراں کہ تو وقتاً پہ وقتاً ہیلتھ ءِ مختلفیں حوالے ءَ مارا لوٹارین ئے۔ جی، جی۔ او وتی مخلوق ءَ را گپ کنگ ءِ و سرپدی دئیگ ءِ موقع دئے۔ جی، جی۔ انچو کہ شمارا معلوم ایں کہ ڈسٹرکٹ کیچ ءَ مارچ ءِ ماہیگ ایں کہ اودا ڈینگی بارے ءَ آؤٹ بریک چلگا ایں۔ جی۔ آؤٹ بریک ما اے گوشیں کہ یک حدی ءَ چہ کیسانی گیشتر آئیگ، یعنی یکے تو ایشیں کہ مردم نارملی بیمار ہوئے گئے۔ ہاں۔ بلے یک انچیں ریشو کہتے ہیں کہ نارمل ءَ چہ گیشتر مردم کہ بیمار باں، گڑا ما گوشیں اے آؤٹ بریک بیتا۔ جی۔ نو ڈسٹرکٹ کیچ ءَ 2019 ءَ چہ ڈینگی ءِ وقتاً پہ وقتاً آؤٹ بریک پیداکیں، مردم بیمار بہ گیاں، مردم ایشی چہ متاثر بہ گیاں اور مزنیں مردم جو ہستیں دنیا ءَ چہ روگا ایں۔ تو کیچ ءِ توکا اے رندا کہ ما انی کہ ڈی ایچ او بوتگاں ستمبر ءِ ماہ ءَ کیچ ءَ، تو مارچ ماہ ءَ مئے کرا ڈینگی کیسانی آیگ شروع بیتا۔ جی۔ ڈینگی کیس درستاں چہ گیشتر کہ مئے کرا اتکا، تو زانے کہ مئے یونین کونسل آپسر اور مئے یونین کونسل جسک اور انی اے ٹیما کہ من تو گپائیں یو سی شیتم اور زور بازار، گلشن آباد اور سنگانی سر، جی۔ یہ انچیں دمگاں کہ اودا ڈینگی مزنیں کیسے پیداکیں۔ مئے کرا مارچ ماہ ءَ 318 کیس اتکا۔ جی۔ اور اپریل ءَ مئے کرا 2700 اتکا۔ اور انی کہ مئے اے ٹیما کہ ما گپائیں ٹوٹل اے سال ءَ 5600 کیساں کہ اودا رپورٹ بیتگاں مئے کرا تربت ءَ۔ تو 20 مارچ ءَ کہ ایک اتکگ اتاں، گڑا ما سیکرٹری ءَ را گوشتگ کہ ادا مئے کرا آؤٹ بریک ایں، تو انویسٹیگیشن ٹیم ءَ روان بدے۔ آئی آتک انویسٹیگیٹ کو، گوشی آپسرا و جسکا ڈینگی ءِ پھیلگ ءِ مستریں سبب لوگانی توکا مردمانی پچیں آپاں۔ جی۔ یا ورگ ءِ آپ ءِ ٹانکی دپ پچیں، یا مئے واش رومانی، باتھ رومانی، غسل گاہ تو گوشے کہ مئے کرا تو زانے بجلی و نے۔ اور بجلی نہ بیگ ءِ وجہ ءَ چہ مردم وتی بالٹیانی توکا بیستیاں و ہپتادیاں آ جو ہستیں برتگاں تو آپ ءَ پر کتگاں تاکہ جو ہستیں آپ ءَ را چی بکناں، اسٹور بکناں، پدا استعمال بکناں۔ جی۔ نو چونکہ شن دپ پچیں اور ڈینگی مچھر ہر وقت ءَ کہتیں سپائیں آپانی توکا ہیک دنتیں۔ اور ایکا چہ بغیر دانکہ مچھر جوڑ بیگا 7 روچ لگیتیں۔ جی، جی۔ تو ایشی انی کہ ما سروے کتا آپسر و جسک ءَ تقریباً ما 5-6 ہزار لوگ کہ شتگیں۔ آئی توکا ما 15,000 آپ ءِ ہمے کنٹینر کہ ما چارتگاں، آئی توکا آپ ءِ ورگ ءِ ٹانکی ایں، پسیل ءِ بالٹیاں، لوگ ءِ توک ءِ مٹکاں ہاں، یا جو استیں اے دگہ درپاں کہ آئی توکا ما آپ مان کنیں، اے پر بیتگاں لاروایا چہ۔ جی، جی۔ لاروایا بلوچی ءَ ما گوشیں تکو یا زراگ۔ تو زراگ و تکو ءَ پراں۔ تو اے ایک بی، پدا زراگ بی و پدا جو استیں مکسک ءِ جند جوڑ بیتیں۔ جی۔ نی ڈینگی مچھر چون کنتیں کہ صبح ٹیما، بیگہ ٹیما در کئیتیں، روتیں لوگانی توکا تہاریں جاگہاں جو استیں ٹپیتیں۔ ہاں۔ تہاریں جاگہ نی کجاماں؟ تی بیڈ چیرگیں، تی پردہانی پشتیں، تی اسٹوریں کہ اودا آ روتیں ٹپیتیں۔ اور پدا اے مردم شواز کنتیں ورگ واسطہ، جی۔ اون ورگ واسطہ، تاکہ مردم اونا بوارتیں اور پدا بروتیں سپائیں آپ انتکا ایک دنتیں، وتی نسل اضافہ کنتیں۔ جی۔ 2019 چہ بگر مرچی تک کہ اے ڈینگی وبا اتکا، مردماں ہرچ وقتا ڈیمانڈ کتا اسپرے۔ ہاں۔ حکومت اسپرے کتا، بلے اسپرے ڈینگی مسئلہ حل نہیں۔ چیا کہ جب تک کہ تو وتی آپانی درپاں بند نہ کنے، مچھر افزائشا و ردومیت و ندارے، جی۔ پہ اشکیں اسپرے ڈینگی ختم نہ بی۔ ہمیں واسطہ ختم نہیں، 2019 چہ بگر مرچی تک۔ جی۔ تو ما یک مزنیں پیمانہ یا جو ہستیں تربت مردمانا اے سرپدی دئیگا ایں کہ جی۔ داں کہ شما وت ہمت نہ کنے، وتی لوگ ءِ آپانی درپاں دپا بند نہ کنے، نہ سرکار چیزے کتو کن، نہ اے ڈینگی ما داشتو کنیں۔ چیا کہ 80%، 80% جو استے اے مردمانی ذمہ داری ایں کہ وتی لوگانی توکا جو استے آپاں بہ ڈباں۔ ما و کیچ سجیں مخلوقا چہ اپیل کتا مارچ و اپریل ءَ انگا کہ شما یک رندے وتی سجیں لوگانی توکے ہمے کہ آپ شما درپاں مانے، جی۔ یک بر ضائع بکنے۔ ہاں۔ اور ٹانکیاں وتی جو استیں بشودے، سرپا چہ بشودتے، اور ایشیا چہ پد کہ شما ایشان توکا آپ مان کنے، کو ایشان دپا ببندے، جی۔ چادر سرا ببندے، پلاسٹک سرا ببندے، بلے آپانا پچیا میلے۔ اور اے عمل مارا 3 سالا تک کیچا کنگی ہیں۔ جی، ڈاکٹر اور صاحب۔ مارا ہرچ آؤکیں، ہرچ 3 سالا مارا جولائی و جنوری جو استیں، مارا اگر اے عمل نہ کنیں، اے ڈینگی سال بہ سال کئے شدت گما کئے اور گیش چہ گیشتر مردم متاثر کنیں۔ باز جوان، ترا من گیشیں جست کنیں ڈینگی بابت۔ جی شرف در ڈینگی وائرس کہ تالان بوتا و کیچا آئی اثر زیادہ ہیں، تو ای بابت ڈاکٹر، ما کہ احتیاط ہیں یا ہیالداری ہیں کہ آپ حوالہ کہ کہتے ہیں وائرس، تو ای بابت مارا سرپدی دیگا ہیں، ما ڈاکٹر گیشیں جست کنیں وائرس بابت۔ شرف دار، چونکہ من گوشت کہ مئے موضوع مرچی دو آں، شیخ زاید اسپتال کہ آئی ءِ ایگزیکٹو ڈائریکٹر گوں ما ساڑی انت، و اے شیخ زاید اسپتال ہم یک مزنیں ہزمتے کنگا ایں، مہلوک ءِ جان سلامتی حوالہ ءَ، اودی آسراتی حوالہ ما ڈاکٹر ءَ گڑا جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ تو وت سربراہ ءِ سروک ءِ اسپتال ءِ، اودا کجام تکا علاج بوگا ایں، کجام آسراتی استاں تاکہ مئے شرفدار اشکنوک سرپدی بزوراں؟ منتوار ہوں واجہ۔ شاہ اسپتال ءِ گپے جنگا، شاہ اودا علاج معالجے ءِ ساری ما مخلوق ءَ را اور عوام ءَ را گوشگ لوٹیں کہ جی۔ شیخ زاید ہاسپٹل کہ استیں، متحدہ عرب امارات ءِ ہیلتھ سیکٹر ءِ تہا مستریں پروجیکٹ ایں کہ آ بلوچستان ءَ را داتگ۔ جی، جی۔ شیخ زاید ہاسپٹل کہ استیں، 2011 ءَ شہ فیڈرل گورنمنٹ ءَ پدا صوبائی گورنمنٹ ءِ، یعنی صوبائی ہیلتھ گورنمنٹ ءِ دستا دیگ بوتا۔ جی۔ اور شہ 2011 ءَ دیم آرا صوبائی گورنمنٹ چلائینگ ءَ۔ جی۔ اے 2011 ءَ بگر تا 2015 ءَ اے یک جنرل ہاسپٹل یے، ہاں۔ طور چلائینگ بوتا، یعنی 260 بیڈ ہاسپٹل، جنرل، مطلب جنرلائز ہر چیز کہ بیماری بوتگاں، اودا چلائینگ بوتا۔ جی۔ شہ 2015 ءَ پد کہ استیں اے ہاسپٹل ءَ را پی جی ایم آئی ءِ دستا دیگ بوتا، پوسٹ گریجویشن انسٹیٹیوشن ءِ ہمے کہ ادا آئی کی امپلیمنٹیشن بوتا تو 2015 ءَ پد کہ پی جی ایم آئی ءِ کہ انڈر ءَ داتا، پی جی ایم آئی ءَ را اودا ڈاکٹرز آنی حوالے کرتا، تو مختلف اسپیشلٹی، ایڈوانس اسپیشلٹیز کہ آئی تا سرجری اینڈ الائیڈ آئی تا ہستن، آئی تا میڈیسن اینڈ الائیڈ، آئی تا گائناکالوجی، آئی تا ایمرجنسی ڈپارٹمنٹ ہے، آئی تا پیڈز ڈپارٹمنٹ ہے، گونڈوانی علاج معالجہ ہے گی۔ تو ایڈوانس کہ استیں تیوگیں علاج معالجہ شیخ زاید ءَ آرگ بوتا اور آئی تہا کہ استیں کار دیما ریگ بوتا۔ مرچی کہ ما 2024 ءَ تو ایڈوانس مطلب آئی تہا سرجریز بھی بوگا ہیں، آئی تہا گونڈوانی علاج بوگا ہیں اور آئی تہا ماس زاگانی علاج بوگا ہیں۔ اور دومی مستریں گپ شیخ زاید ءِ کہ استیں کہ انچو کہ ترا معلوم ہے کہ بلوچستان تا پاکستان تا ہیلتھ کارڈ آرا امپلیمنٹ کنگ بوتا۔ اچھا۔ تو ہیلتھ کارڈ ءِ مختلف مختلف لیولز ہستاں کہ آ، مطلب پرائمری ہیلتھ کیئر ءَ یا سیکنڈری ہیلتھ کیئر ءَ یا ٹرشری ہیلتھ کیئر ءَ یا مزنیں لیول ءَ کہ آئی امپلیمنٹ کنگ بوتا تو شیخ زاید بلوچستان ءِ اولی ہاسپٹل ہیں۔ جی۔ ٹرشری کیئر ہاسپٹل ہیں کہ اما آرا لیول 5 ءِ تہا تیوگیں اسپیشلٹی ہیں تہا امپلیمنٹ کرتا اور عوام ءِ علاج معالجہ جاری ہیں اور آرا ما دیما برگا ہیں۔ باز جوان۔ اودا آسراتی حوالہ من کہ گپ اتاں، اودا دگہ مطلب انسٹرومنٹ و اے وڑیں مشینری چونیں وتی جاگہ سہی آں، مطلب ایدگہ اسپتال مقابلہ ہستاں؟ ہاں، چونکہ من ترا ایشی آئی انٹروڈکشن تہا گو کہ متحدہ عرب امارات ءِ ای مطلب مستریں پروجیکٹ یا گفٹ یک تحفہ بوتا کہ جی۔ آ بلوچستان ءِ عوام ءَ را دیگ بوتا۔ تو آئی اکوپمنٹ بھی ہم ہما وقت ءَ شی باقاعدہ انٹرنیشنل بیڈنگ ءَ انٹرنیشنل اسٹینڈرڈ حساب ءَ ای دیگ بوتگاں اور آ تندی کار بوگاں آئین سرا اور آ بہتر سے بہتر ریزلٹ دیگاں شہ ہمیں آدگہ ہاسپٹل۔ ہمیں آدگہ ہاسپٹل ہیں تبھی جوانیں اکوپمنٹ وغیرہ جی۔ ہستاں، لیکن ایشی اکوپمنٹ پیتھالوجی حوالے تو گوشے، مطلب کہ ٹیسٹ وغیرہ کننتیں اور آدگہ اکوپمنٹ کہ وارڈز آئیں تاں سرجری حوالے تو تا جی۔ گوشے آ جدیدیں اور ایڈوانسیں لیول تہے۔ بس جوان۔ جی، شرفدار اشکنوک ءُ چاروکاں، ڈاکٹر ذوالفقار بلوچ کہ ایگزیکٹو ڈائریکٹر ہیں شیخ زاید اسپتال ءَ، سریاب روڈ ءَ، تو آئی ءِ اسپتال ءِ بندپتر و آئی ءِ سہولت و آسراتیانی بابت ءَ گپ ءَ ایں۔ تو لازم اے اسپتال، ہر اسپتال ءِ وتی یک سہولت و آسراتی بھی، لازم یک ڈونرے ءِ حساب ءَ کہ متحدہ عرب امارات ءَ سپورٹ کتا تو الما اودا آسراتی وتی جاگہ ہستاں۔ شرفداراں، من چو گوشت کہ مئے دو ٹاپک ہم، پرچہ کہ یک ٹاپک مئے ڈینگی وائرس ءَ گوں تعلق ہیں، پرچہ کہ آئی ءِ انوگیں اثر زیادہ ہیں، مکران ءَ خاص کر، و تو آئی ءِ گرودار ءِ واسطہ ڈاکٹر رب بخش یک مزنیں ہزمتے کنگا ہیں، مھلوکاں پہریزگ ءِ واسطہ، علاج ءِ حوالہ ما ڈاکٹر گیشتریں۔ ڈاکٹر، انچو کہ انوگیں صورتحال نوکیں چی ہیں، چے وڑیں ڈیولپ بوتا، او مریض گیشتر کراچی ءَ روگا ہاں یا تربت ءَ علاج بوگا ہاں، او آہانی، مطلب، اے نادراہی چیچو خطرناک ہیں، تو ما بتا سرپدی دے۔ اچھا، زاہد صاحب، اشیں کہ اے کہ ڈینگی مچھر کہ مردم ءَ را کہ وارت ہیں، مئے ہون ءِ توکا یک کمپوننٹے ہستے، ما آئی ءَ پلیٹلیٹس گوشیں۔ پلیٹلیٹس ذمہ داری ایشیں کہ تی ہونا بازیں بزی ءَ و بازیں تنکی ءَ نیلیت۔ جی۔ نی، اچھا، ایشی ءِ تعداد مئے جسم ءِ توکا 150,000 ءَ چہ بگر 250,000 ءِ بایدیں درمیان ءَ بہ بیت۔ جی۔ ڈینگی ءِ مچھر ءِ وائرس کہ انسان جسم توکا کہ داخل بیت، اے ڈائریکٹ جسم ءِ توکا پلیٹلیٹس ءِ سرا اٹیک کنت، تئی جی۔ پلیٹلیٹس پروشیت۔ ہاں۔ انچو کہ تئی پلیٹلیٹس 150,000 چہ کمتر بیان باں، گڑا اچھا، نی ڈینگی چونکاں یا اے تئی پلیٹلیٹس پروشی۔ جی۔ ایشیا چہ جو اصلاً ترا تب بیتیں، ترا سردرد بیتیں، تئی یلا تئی جان ٹکر ٹکریں، تو الٹی کنے، تئی لاپ درد کن، تئی جان درد کن، تئی پاد درد کن۔ اور اے ایشی بیسک علاماتاں، گڑا تو گوشے کہ ترا ڈینگی ہیں۔ پدا تو کنے ڈینگی ٹیسٹا۔ جی۔ تو کہ ڈینگی ٹیسٹا کنے، تئی ڈینگی ٹیسٹ کہ پازیٹیو کہ کہتے ہیں، گڑا پدا ڈاکٹر جو ہستیں تئی CBC یعنی تئی بلڈ ءِ پکچرا چاریت۔ جی۔ اور اگر آئی توکا تئی پلیٹلیٹس کاؤنٹ کم ہیں، گڑا آ گوشی پکا ترا ڈینگی ہیں۔ جی۔ ڈینگی علاج نہیں۔ ہاں۔ ڈینگی کہ پنچیں ششیں روچا کہ تپ کہ ہستیں، ترا اے تپ جو ہستے کنٹرول کنگی ہیں۔ جی۔ آپ ترا ورگی ہیں۔ وتی جان ءِ آپ کم بیگا نیلگی ہیں۔ جی۔ نو کیچ ءِ توکا انو کہ تو زانے کہ ہرچی کہ ڈیتھ بوتگاں، جی۔ آئی بنیادی وجہ یک ہمے بیتا کہ مردم کہ بیمار بوتگاں، آ ڈاکٹر کرا نیتکگاں۔ جی۔ اور اشاں وتی تپ کنٹرول کتو نہ کتا، وتی حسابا میڈیکیشن زرتا، وتی حسابا ڈرپ جنائینتا، اور وتی حسابا جو ہستیں پدا اے شتگاں کراچی ءَ، نی تو کراچی ءَ روئے، کراچی راہ 8، 10 گھنٹہ ہیں۔ ہاں۔ اے 8، 10 گھنٹہ تو ساری ءَ وتارا جو ہستیں کمزور کتا، اور پدا تو 8، 10 گھنٹہ سفر کنے، تئی جو ہستیں جان ءِ آپ چونی کٹتا۔ پدا کراچی ءَ کہ تو سر بے، آ ٹیما تک جو ہستیں تئی پلیٹلیٹس کاؤنٹ آخری حد تک ختم بنتے اور تو پدا موت ءِ سبب جوڑ بیتے۔ تو ہمے بنیادی وجہ بوتا۔ انو واقعہ موت ءِ مرگ چی چی بوتا؟ انو بچا کیچ توکا ہرچی کہ مئے اسپتالاں، مئے ٹیچنگ اسپتالے، مئے پرائیویٹ سیکٹر، مئے کرا یک مردمے نہ مرتا۔ اچھا۔ بلے ہرچ مردمے کہ لیٹ اتکا، واسطہ کراچی ءَ، وترا ٹیمے گوز، تقریباً مردم گوشاں میڈیا توکا 14 چہ بگر 15 مردم ہاں۔ فوت بوتا اے چیزے توکا۔ جی۔ و گیشتر جو ہستیں آپسرے و جسکے و ہمے علاقہ ءِ مردماں کہ نوجوانیں مردم بیتگاں، اے 21 سال ءِ، 22 سال ءِ، اے فوت بوتگاں۔ مئے وتی جو ہستیں ہیلتھ امپلائی کہ نرسنگ اردلی بیتا، ایشیا کہ ڈینگی بوتا، ایشیا وترا جتا ڈرپ، جتا ڈرپ، دانکہ اے گردہ فیل بوتا۔ جی۔ تو بنیادی من تئی ذریعہ یا مخلوق ءَ را پیغام دیگ لوٹاں، اگاں شمارا ڈینگی تپ گیتیں، ڈینگی تپ ءَ چہ شما مترسے۔ جی۔ ڈائریکٹ MBBS doctor کرا شما ترا سر بکنے۔ آ شمارا ہرچ سوجے دنتیں، آئی سوج مطابق گولیا بورے، جی۔ آپ بورے، چاہ بورے، جوس بورے، تاکہ شمے جانے آپ کم مہ بیتیں۔ اور ڈاکٹر مشورہ چہ علاوہ دے کسی مشورہ مہ کنے اور جی۔ دگہ نیمگے مروے۔ جی۔ اگر شما بنیادی طور پر ہمیں گپانا فالو بکنے، تو جو ہستیں ما گیش چہ گیش مردماں مرگا چہ بچاریں تو کتو کنے۔ ایشی علاوہ ایو بیماری بو۔ جی۔ بلے ما تئی ذریعہ مخلوق ءَ را گوشگ لوٹاں کہ اے ڈینگی ءِ بنیادی سبب 2019 ءَ چہ بگر مرچی اے پچیں آپاں اور آپانی ڈبگ بلائیں کارے نہ ایں۔ ہاں۔ تو جب تک کہ ما وتی لوگ ءِ توک ءَ ہمے کہ آپانی توک ءَ تکو مانیں، زراگ مانیں، ایشاں ضائع نہ کنیں، ایشاں نہ شودیں، صاف نہ کنیں، اور ما ایشاں دپا نہ بندیں۔ ڈاکٹر، میں جزے سوال ہے، ہاں۔ مطلب آپ ءِ پچ بوگ، مطلب اے دگہ درائیں ڈسٹرکٹاں ہستے، تربت ءَ گیشتر بوتا، اے سوال ہے نا، ہاں۔ کہ آودو مطلب آپ، مطلب نصیر آباد بھی، اے علاقہ بھی، اے وڑیں آپ ءِ پچ بوگ ہر جگہ ہستے، آودو وائرس نیستے، آودو چے بوتا زیادہ؟ وائرس اے وقتا جو ہستے پاکستان ءَ گیشتر جاگہ موجود ہیں۔ اچھا، جی۔ لاہور ءَ ترا اگر یاد ہیں، 11 12 اتکگا، پورے پنجاب گورنمنٹ سرے کپت، ہاں۔ آئی نیمگ کنٹرول نہ بو، آئی سری لنکا چہ ٹیم لوٹاریں۔ جی۔ ہمے وڑا پشاور ءَ کپت، ہمے وڑا کراچی ءَ کپت۔ بلوچستان ءِ توکا اے وقتا گوادریں، تربتیں، لسبیلہ ایں، حب ایں و بازیں دمگا چہ کیس پیداک ایں۔ جی۔ کیچ ایشیں کہ کیچ ءِ انوائرمنٹ وائرس ءِ واسطہ، مچھر ءِ واسطہ گیشتر سوٹیبل ایں۔ گرم ایں، ہاں؟ گرم نہ ایں، ہاں۔ نہ سک، چہ ایشی کہ آئے گے ٹیم ایں، اے مارچ ایں اور اگست ایں۔ جی۔ مارچ ءَ و اگست ءَ اے انچیں یک شریں موسمے رسیت ایں گروتھ کنگا۔ ہاں۔ مئے کرا کہ اے وائرس اتکا کراچی ءَ چہ۔ مئے کرا مکران ءَ روچے، تربت ءَ روچے 100 بس کراچی ءَ روتیں و 100 بس جو استے کئیتیں۔ کئیتیں، ہاں۔ بسانی ذریعہ اے مکس اتکا مئے کرا۔ اور ایشی ءَ جو استیں آستے آستے 2019، 20، 21، 22، 23، نی 24 ایں۔ جی۔ اے کنٹرول نہ کتا مردماں۔ مردماں گوشتا اسپرے بکنے، اسپرے کتا وقتی طور پر جو استیں اے کنٹرول بیتا لیوار ءِ وجہ ءَ چہ۔ جی۔ لیوار کہ اتکا اے مچھر مرتا۔ مچھر کہ مرتا، بلے ایشی ءِ ایک 9 ماہ بے آپا زندگ بی۔ جی۔ 9 ماہ بے آپا زندگ بی۔ نو ایشیں کہ لیوار کہ کئے مچھرا کہ کشیت ایں، بلے ایشی ایک پدا پش کپی۔ ہاں۔ ایشی ایک پدا ایکٹیویٹ بی اگست ماہ۔ ہاں۔ کہ لیوار کٹیت ایں، گرم کمو کم بیت ایں، پدا اگستا چہ بگئے، پدا چلیت ایں نومبر ءَ۔ جی۔ نو صرف اگا کیچ مردم و یا ہر جاگہ ڈینگی ہستیں، مردم صرف وتی آپانی دپا بنداں۔ جی۔ گڑا جو ہستیں ڈینگی کنٹرول بی۔ بلے دگہ گپے ہا بچا تربت توکا آپ مچیں۔ یعنی بازیں جاگہ آپ نے تو ہر جاگہ کہ آپ ہستیں مردم گیشتر آپاں نہ ریچیتیں، آپ دپاں پچ نہ کن، آپاں ڈبیتیں۔ تربت ءَ تو وت زانے تو وت کیچ مردم ئے، آپسرا و جوسکا تو اے علاقہ ءَ بچا ہر کسی لوگانی توکا ٹانکیانی دپ پچا۔ جی۔ اور واش رومانی توکا 10 10، 12 12، 20 و 70 برتا و آپا پر کتا ایر کتا۔ جی۔ نو ڈینگی مچھر کہتے ہیں صفائیں ایک آپ توکا یکیں ٹیما 100 ایک داں۔ جی۔ انچو کہ مردم اونا ہوا رو ایک داں۔ دومی ایشی پہلگے مستریں سبب ایشیں کہ ہر مردم ءَ کہ ڈینگی بی، ما گوشیں کہ تو زانے ڈینگی نی تو تر بشانگ توکا بکن۔ ہاں۔ یہ تر بشانگ تو کنگا نہ ہاں۔ آئی وجہ چہ نی کہ صحت مندیں مردمے کہ آ کمرہ توکا روت ہیں۔ جی۔ مچھرے کہ کہتے ہیں ڈینگی والا مریضہ وارتے ہیں، پدا رو صحت مندیں مریضہ وارتے ہیں، گڑا آئی جو ہستیں ڈینگی بیتے ہیں۔ تو اے بنیادی وجہ ہیں کہ ڈینگی، ایشی تو مطلب ایک اہمیں گپے گوشگ لوٹگا ہاں اور ما مردماں پیغام بھی دیگ لوٹاں۔ اے وقت ءَ کیچا کہ ڈینگی اتکا، ڈینگی ہوشی ڈینگی 2، ڈینگی چار قسم گیں۔ ہاں۔ ڈینگی 1، ڈینگی 2، ڈینگی 3، ڈینگی 4۔ ڈین 1، ڈین 2، ڈین 3، ڈین 4 ما گوشیں۔ نی مئے کرا ڈین 2 چلگا اے ٹیما۔ خدا نہ خواستہ اگر دومی ڈینگی ات، 3، 4 یا 1 ات، اور ہما مردم ءَ را کہ ڈینگی بوتا اور آئی ءَ دومی وائرس کہ لگے، گڑا آ پکا انسان ءَ جو استے مرگ نیمگا بارتے۔ جی۔ تو من تئی پروگرام ذریعہ یا مخلوق ءَ را اپیل کناں کہ اے ہنگامی صورتحال توکا شما درست وتی وتی رول ادا بکنے، چہ جب تک کہ لوگ توکے مردم وتی آپاں نہ ڈباں، سرکار ہچ کت نہ کئیں بابا۔ باز جوان۔ جی شرپ داراں، ڈاکٹر ابابکر بلوچ اہمیں نقطہ ڈینگی وائرس ءِ حوالہ گوشگا انت کہ بھئی احتیاط کنگی، خاص کر آپ ءِ ڈبگ ءِ حوالہ بھی۔ تو لازمی مردم نادراہ بھی، بیمار پدا علاج ءَ روت ہیں، بلے ساری اگاں وترا بگری گوں، لازم وائرس قدرتی و فرق و تفاوت نہ کن۔ ہما مردم کہ آئی ءَ بے پرواہی کن تو لازم آئی ءَ اثرمند بوتگاں۔ شرپ داراں شنوکاں، چونکہ کہ من گوشت کہ مروچی کہ مراگش ءِ دو ٹاپک ہم، یکے شیخ زاہد اسپتال کہ مزنیں ہزمتے کنگا ایں، مہلوک ءِ علاج ءِ حوالہ، پدا مروچی آئی ءِ یک سروکے سربراہ کہ وت ءَ انتظامی حوالہ اسپتال ءَ چلائینگا ایں، تو آئی ءَ ما گیشیں جست کنیں۔ واجہ انچو کہ تو کہ عرب امارات ءِ یک ڈونیشن بوتہ جوڑ کتگے، نوں گڑا فنڈنگ ءِ حوالہ سرکار دیگا ایں، مطلب اش کہ مرچ بلوچستان ءَ غریبی و نیزگاری ایں۔ لازم سول اسپتال ایں، بی ایم سی ایں یا کہ دگہ سرکاری اسپتال ایں، مہلوک زیادہ ہماہانی کرا رو کہ افورڈ کت نہ کن۔ تو آ اودے افورڈ حساب چون ایں، مطلب مردمانی واسطہ اے بابت۔